مینی حاق بیلسه اؤزون، حاق اولور اصلینده بیری. قیدی دونیا بئله‌دیر. حاق ناحاقین مینده بیری. حاققی بوینوندا اولان بیر کسین حاققیندانسان، بیلمه‌ییرسن کی، مینر غیرتیوه گونده بیری. نه اؤلومدور، نه گزیرسن بو جماعتده خطا. بیر فیکیر وئر. دایانیب بلکه سیزین تینده بیری. ائله یئردن وورار الله آدامی، بیلمزسن. آییلیب بیر ده گؤررسن کی، اوزرینده بیری. بیزده روحانینی توتدورماق ازلدن دبدیر. نه بیلیم، حبسه دوشوب بیری، سورگونده بیری. عالمه کؤلگه سالیبدیر اؤزو گون آلتیندا. بیلین، آذردیر اگر گؤرسز اؤلوب گونده بیری.